خليبك دم الحسين عليه السلام وجي صلوات بسم الله صلوات سارے پڑھو جی بے شروع سارے پڑھو حسین بادشاہ دی اماں تو مجر کثیر دا میری دلی دعا ہے میرے برادر محترم بھائی موتی صاحب دا پرخلوص اجتماع اللہ اپنے دربار وچ سارا دن اے تساں ذکر سنے تقریباً ہن وقت کافی ہو چکے براہ حاضری واسطے میں مقصد یہ ہے کہ تھوڑی چہرے دی زیارت ہو جائے چونکہ مومن دا چہرہ ویکھنا سوا ٹھیک ہے جی بھائی حاضری لگ گئی انہاں میرا منہ ویکھ لیا میں انہاں دا ویکھ لیا اچھا چلو ٹھیک ہے جی ہاں ہن دل آدا ہے بھائی چلو جتنی دیر میں اچھا میں نوکری لیون واسطے تیار ہاں بلا ہوئے بھائی جی میں نوکر بھائی دا دو جہاں کا حسین وارث ہے دو جہاں کا حسین وارث ہے دو جہاں کا حسین وارث ہے دو جہاں کا ٹھاٹ لگی بیٹھی ہو نہ بولے یہ کوئی کر سکتا میں تو یہ کوئی میرے جڑا کچھ بس سچے میں تو وہ گل کھڑا کرے نا بھائی جڑا آپ کھڑکتا بیٹھے ہو تو میں کیا آکھا اے لالا بندہ جیسے تو جان کا گزارش کرا جڑا بندہ مجلس وچ بولے نا اگر وہ سردی چ بیٹھو گے تو انہوں گرم ہوا لگن لگ پی دو جہاں کا حسین وارث ہے دو جہاں کا بیٹھے ہو اٹھی گئے ہو تھوڑی جی میری امداد کرے میں بد ودا کیتا ہے حسین وارث جو زبان ذکر شاہ میں بولے او زبان لگتی ہے دادا
آئی نے بھائی اچھا
نوکر چاچا نوکر سارے دی صلاح ہے جنہ مینو ویکھ کے لکارا اتے اتو کر لئیے وہ یاد پہ اچھا میں میرا ماں دا نوکر ہاں یہ جو زنجیر ہم چلاتے ہیں خون دے کر ہی خون بڑھاتے ہیں ہم زمانے کو یہ بتاتے ہیں جس وجہ میرا دل ہی آئی بھائی میں تھوڑا پڑا ان کو پیچھو گلے تو میں تھوڑا پڑا بھائی دل ہوئے تو ایک ادھا کسی کا اور چپڑ دے کسیدے والی سلوار پڑھو جتنے بیچ ہر ایک مشکل کو ٹالا ہے علی نے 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 دیا جگ کو اجالا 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 ہے دیا جگ کو دیا جگ کو اجالا ہے علی نے دیا جگ کو اجالا ہے علی نے دیا جگ کو اجالا ہے علی نے پوری توجہ میرے علاقے چ نا ایک ملنگ آئی مولا گواہ ہے جتھے یزیدی ڈھیر وے دائی نا اتھائی وان کے ہاتھ کھڑا کر کے نعرے مارن لگ بنے جڑی گل سچی ہے او اے ممبر تے کرنی سچی چاہی دی ہے اسا تے سارے لالا ڈر دے آسے بھائی اسا نوں منع کرن دے آسے کرما لیا نہ گیا کر مت کپے نہیں جڑ مت اے او نہ گیا کر مولا گواہ ایک نے اس مینوں وکھریاں لائے گیا مینوں ادے موسن نظام مینوں اے گل نہ روکی کرو میں کہو مسد میں کہ سد تیرا بھلا کرے نے پر مت کہیں دے انے وے لگا جو وے نہ تے کو کھڑے ہون دے تے مت کوئی انے تینوں کوئی نقصان چ پہنچائیں مولا گواہ بسم اللہ میرے عزت والے بھرا
سرکار دے عظیم مدا سیدہ دا تشریف فرمائے. شیر سناوا گل ملنگ دی یاد ہے. میں تو الٹو نو منع کیتا ممی کرما لے تو نگیا کر نگیا کر تے نہ من حق دے نارے متا اے تینوں کو نقصان پہنچاویں. ایک دے مینوں وکھرے لے گیا تے مینوں آدا آمو سل دا تینوں میں دل دی گل سا میں حق کہنا شکر ڈرتا نہیں ڈر دل سے نکالا ہے علی نے اللہ تو عزت کی اضافہ فرماوے. پڑھن والے میرے تو لکھاں درجے بہتر پڑھن والے میرے بعد سید آدم موجود ہے. اللہ لمبی زندگی دے میرا برا ہے تے مولا مفتی صاحب کا پرخلوص یہ تمام قبول. ایک لوگ سن لو برا میں بند سلام یا حسین سلام لکھواری سلام سلام لکھواری سلام یا حسین سلام لکھواری سلام یا حسین سلام لکھواری سلام یا حسین سلام لکھواری سلام یا شکریہ ادا کریے جری ہر بوٹ دیا دی آئی میں باغی
بابا سائیں ہنجو ایان جڑیاں نصیب دیاں آ گئیاں مفتی صاحب میں رڑی گئے جاندا شکریہ نبیاں نال حسین ون ادا کریں دے او شام سن کوئی سبحان اللہ بہت سونا لفظ آخر ہر کہیں دے شہر ہوندے پتراں دے نام علی او غریب ہے جہاں دے شہر دھیاں دے نام تے بڑے یہ دھیاں علی دیاں آخری ٹائم دے زخمی بھرا ان زخمی بھرا کھڑے کنات دے اندروں مفتی صاحب تریے بھیڑا کھڑیاں تے بائیے ودھا کے آدیاں کھڑیاں کیوں ہو کے دینے غربت دے وہی دی سارے لوگ پر آئے بی بی آدیا تیری پہلی حقال غریبی دی گئی ماں دی کبار کبار صدقے بھائی صدقے بھائی او تیری پہلی حقال غریبی دی گئی ماں دی کبار ہائے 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 بسم اللہ الحمدللہ کچھ یہ جائے دکھ ہوں دن بیٹھا بندہ مجلس سے چون دے لیکن بندہ پہنچ کر بلا ویندے مینو قرآن دی قسم اے تری بھینا سکے بھیران ڈٹھے جڑا ڈاڈھا زخمی آئی تری بھینا بھائی ودھا گیا دیا نہ گھبرا اجا سکیاں بھینی تیریا جی دیا ہے او نا میرا ویر گھبرا ہے او جڑا دل آدائی وہ حکم چا کر بانو ایسا حسان دی بس ختم بھران ممبر دے ہوں بس ختم بھائی الحمدللہ زخمی بھرا وینا این در تے ڈٹھا این ہاتھ تھائی مفتی سے بین پوچھے اتھے ہاتھ کیوں رکھی آئی رو رو کے اکبر دا بابا کھڑا دے بھیڑ تینو ملن پیا دا میں کمینہ تیر مارے ہے جڑا میں نو پیشانی چلگ گئے کوئی پٹی ہے تے دے میری رات نہیں رک دی جنا کھت کوئی پٹی ہے تے دے میری رات نہیں رک دی بائی ودھا کیا دیا جڑا زخم میری وہ بیج پیشانی دے او ذرا بھیڑ کو آن دکھلائے او جائے تیر مارے آئیو بنا یا نسے آئے رسول